مرچی زمانے میں نوجوان چماں پچ بکنن بچاراں، رب کعبہ قسم انت، ماتانا جننت، لٹ دینت، ماتانا مطلب چے کجام وڑیں زاہ، کجام وڑیں دژنام دیاں۔ اللہ قسم، رب کعبہ قسم، منی کرا مات اتکگاں۔ گوشی واجہ منی چک منا پہ لٹ جنت۔ خدا قسم، رب کعبہ قسم۔ چک وتی ماتارا لٹ جنت، زر لوٹی، پیسہ بدے، کجا چی مات کاری؟ زر بدے، نداں ماتارا زاہ داں، جان لگتمال کنت۔ حق نی، ترا آرڈر نی کہ تو آرا اف تک بگوشے۔ اللہ پاک فرمانی، منی عبادت چی بعد، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ منا چی بعد ترا حکم ہمیش کہ وتی مات و پتانی گوما شریں سلوک بکن۔ اگر دوئیں پیر باں، یکے پیر بیت، آنی واسطہ دعائے خیر بکن۔ بگو یا اللہ، اشان چو کسانی منا وتی بانزلانی چیرا رودینت، یا اللہ، اشان بھی ہمیں وڑا۔ یا اللہ، منا توفیق بدے کہ من وتی بانزلان چیرا برودین۔ یقین بکن، جنگل انچیں چے مرگ اس اور کے بیت، چکاں چو وتی بانزل چیرا چتری بنانی، بیچارہ وت تریں، بلے چکارا سکون دنت۔ یک ماتے تریں جاگہا، پیشاب کتگیں جاگہا وتی چکے وپسی، چکا اشکیں جاگہا واپینیت۔ چچو پاسی چک جن پاد کئی واسطہ قربان و شنک انت۔ بلے ہمے چک ہمے ماتارا پدا بے عزت و بے شرف کنت۔ تو اللہ پاک فرمانی، حضرت عیسیٰ گو، من وتی ماتے واسطہ جبار و شقی نہ ہوں۔